عقلا ء حیالانی تناب تنت چہ پیما، کہ لجانی دنی مرچی بہا بنت چہ پیما۔ آ سار کدی ساراں کہ سرساراں نہ مارنت، اے ابدال و گنوکانا گلاینت چہ پیما۔ من ہمے امید ء داریں کہ شما سیاسی کلچر ء زندگ دارے اور نیشنل پارٹی بلوچ ء، بلوچ قوم ء، ادے مظلوم اور محکوم طبقہ ء، مزدور اور محنت کش ء یک سیاسی ادارہ ء، شما اے ادارہ ء مضبوط کنے۔ سنگتاں، شمئے جذبہ، شمئے پارٹی ء گوں کمٹمنٹ ستا کرزی کہ شما دیر ء نشتگ ء، ما کوشش کنی کہ ما مختصر گپ بکنی، پرچا کہ مارا اے دگہ جاگہ ہم روگی ہیں۔ ما وتی زند ء تہا یک ضرور چیزے ء سوچ و بچار ء بکناں۔ مئے ہر ٹیم ء یک واو لیلائے کہ بلوچ، بلوچستان، بلوچستان ء وسائل، آئی ء سائل، آ چون رکینگ بی، بلوچ ء شناخت چون دارگ بی، مئے یک کوششے اور مئے کوششیں کہ بلوچ آرا سیاسی کیڈر چون رسی، اے نیشنل پارٹی ء یک واہگے اور خواہشے اور یک اصولی فیصلہ اے کہ بلوچ ورنا آرا سیاسی حوالے ء مارا زانت دئیگی ایں، بلوچ آرا نظریاتی حوالے ء تیار کنگی ایں۔ پرچا کہ جب تک ما شما نظریاتی سیاسی حوالے ء تیار مباں، مئے تہا اے مشکلات کم نہ بنت۔ اور دومی نیمگا مئے یک مصیبتے، ما تنگی سیاہ و سفید ء فرق ء نہ زاناں۔ بچا ہما روچاں اگاں ما سرپد بوتاں کہ شر و گندگ چی اے اور تئی اصل نمائندہ جماعت کجام اے، گڑا من سمجھیں کہ اے چاپلوسی، اے خوشامدی طبقہ، اے درا کنڈم باں۔ مرچی مئے زند چہ پہ 500 و 1000 روپیہ گوزی۔ مئے ٹوٹلی خواہش ہمیشیں کہ ما ہما شخصیت ء پشتا رہی کہ آ منا 5000 روپی زر داں، بلے تو وتی باندات ء واسطہ نہ سوچے، پرچا کہ ہمے شخصیات ادا مختلف ادواراں شمئے نمائندہ آں، اے داشتگیں گماشتیاں، ایشانا اے ذمہ داری دئیگ بوتا کہ بلوچ ء ورنا ء کرپٹ جوڑ کاں، بلوچ ء پیر و کماش ء را پنڈوک جوڑ کاں، چانوگرے جوڑ کاں۔ تو ہمے وجہ کہ تو باندا وتی بانداتیں یک روشنائیں روچے ء واسطہ وتی حقوق ء، وتی شناخت ء، وتی سرزمین اور وسائل ء گپاں مجاں۔ نوں ما ہمے سمجھاں کہ نیشنل پارٹی ء ذمہ داری ایں اور مئے شمئے درسانی سرا فرض ایں کہ ما وتی اے قومی جماعت ء، اے بلوچ ء امانت ء ایشرا مضبوط بکناں۔ سنگتاں، شما شامل بوتگے، بلے ما ہمے امید ء چہ شما داری، شما وتی تہا یک جذبہ ء زندگ بکنے۔ کم از کم ما شما وتی تہا ہرکا وترا وت سوال بکن کہ منی کردار چی ایں اور اے قوم آرا من چکیا وہد دات کنی۔ ہر کس ء جست کن گوشی، یار منا و کار نے، منی ذمہ داری نہیں۔ پرچا تئی ذمہ داری نہیں؟ ادا ہر طبقہ ء ذمہ داری ہے۔ ادے شاعر کہ مشاعرہ کن، آئی ہم یک ذمہ داری ہے پورا کنگا۔ ادے دکاندار کہ آ گھنٹہ دو گھنٹہ یا روچے شٹر ڈاؤن کن، اے آئی یک بلائیں قربانی ہے۔ ادے پیر و کماش مرچی شما 4 گھنٹہ نشتگے، شما وتی یک قومی ذمہ داری پورا کنگا ئے۔ من سمجھی شمئے آئیگا چی شما باقاعدہ یک سیاسی موبلائزیشن پسنی توکا شروع کنے۔ اور پارٹی تحصیل سنگتاں ڈسٹرکٹ ء ما ریکویسٹ کنی کہ شما پارٹی کے بیس ہیں، آئی ہما ریڑھ کی ہڈی گوشے، آ یونٹ ہیں۔ شما جب تک یونٹ سازی نہ کنے، شمئے سیاسی مشکلات کم نہ باں۔ شما یونٹ سازی کنے، شما موبلائزیشن کنے، شما دومی مخلوق ء را ہم کنونس و آرت کرت کنے، پرچا کہ ما شما متبر نہ آں، ما ورکر آں۔ ما دیریں وتی ورکری یل داتا، متبری زیادہ زرتا۔ ما سیاسی ورکراں، مارا شپا اگہ سرجاہے نہ رسی ہم فرق نہ کاں۔ شما وتی تگ و تاچا اور من ترا ایمانداری ءَ گوشی، سیاسی ایمان ہر کتی تا بو، آ ہچ گپا چک و پد نبی کہ جی منا و پیسہ نے یا ما و ہچ نہ کٹاں۔ ای الفاظاں وتی ختم کنے، ای مایوسی ءَ چہ درائے۔ با مرچی ترا گارنٹی دیگا ہوں کہ شما ہمے دو سے ماہ تا اے وڑیں سے پروگرام بکنے، نیشنل پارٹی ءِ ادا ذمہ دار، امیدوار، کینڈیڈیٹ کہ ہر کس بی، آ انشاءاللہ ٹاپ ءَ ادا سویپ کن کٹیتے۔ شمے واسطہ، گوادر ءِ عوام ءِ واسطہ منی یک کسانیں تجربہ اے پارٹی ءِ پلیٹ فارم ءَ، بلے منی خیال ءَ میر اشرف حسین ءِ وڑیں لائقیں، مثبتیں، بااصولیں، یک وسیع سوچ داری، یک بلائیں کردارے ءِ مالکیں اور گوں ہر کسا نندی ہمائی مزاج ءِ مطابق آئیں۔ گونڈوئے چکے کہ آرا چکے وڑا چاری، ورنائے کہ آرا وتی براتے وڑا چاری، کماشے کہ آ وتی پتے وڑا عزت داں۔ اے شمئے خوش قسمتی ایں، شمارا اے وڑیں نمائندہ رستا۔ شمارا اے وڑیں نمائندہ واسطہ سر توڑ کوشش کنگی ایں۔ شمارا جدوجہد کنگی ایں۔ مرچی اے وڑیں مردم کہ آ نڈریں، آرا ہچ وڑیں پریشر نہ جکارینی۔ اے منا 100% یقین ایں۔ پرچہ آئی ءِ پرورش ہما سیاسی گھرانی ءَ بوتا کہ آ سیاسی حوالے ءَ، ذہنی حوالے ءَ یک مضبوطیں، کمپلیٹلی یک سیولائزڈ انسانے۔ تو من سمجھی کہ گوادر ءِ عوام ءِ خوش قسمتی بی کہ میر اشرف حسین ءِ وڑیں یک پلائٹیں، نفیسیں، عوام دوستیں مردمے منتخب بکن بیاری کہ شمے ادے ایشوآں بچار شما تاریخ ءَ چست کنے، شمے ایشوزاں ءَ کس ءَ ایڈریس نہ کرتا، کسے ءَ را اے ترجیحات نہ بوتا۔ ادا ہر کس نمائندہ آئی ترجیحات اے بوتگاں کہ تو 5000 ءَ وش ئے، تو 10,000 ءَ پہ وش ئے، تو پہ لکھ روپیہ وش ئے۔ اے توہین بلوچ ئے۔ بلوچ گوشی کس پہ نانا نہ مری، پہ وتی ننگا مری، پہ وتی عزت ءَ مری، پہ وتی سرزمین ءَ مری، پہ وتی شناخت ءَ مری۔ تو ما اے سمجھاں کہ ما شما زندگیں قومے آں، مارا شمارا نوں فیصلہ کنگی ایں، اے فرق پیدا کنگی ایں کہ بلوچ ءِ نمائندہ جماعت کے۔ پارٹی ایں، جی نیشنل، جی نیشنل پارٹی ایں، چونکا۔